شاری، 86 ءَ باقاعدہ انجمن جوڑ بوتگ۔ 86 ءَ، 86 ءَ باقاعدہ انجمن۔ بزاں میزان ءَ ما اے کہ ادارہ کہ بنشت ایر بی 2006 ءَ، انچو 2007 ءَ۔ ہاں، باقاعدہ مطلب لکھا انسٹیٹیوشن ءِ وجہ ءَ چہ سک دیم ات۔ تو گندے ادا جنکاں مئے جنک۔ درود درہبات۔ شرپدیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ سلامت بات ئے، امروز بہار ءَ بات ئے، گم ءُ گڑتی مگندات ئے۔ شرپد شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ ذریعہ زند ءِ جتا جتائیں تکاں گوں واجہاں گوں گند ءُ نند کنیں ءُ ہما چیزاں شما پیش داریں کہ آ سوسائٹی ءِ توکا، چاگرد ءِ توکا یک جوانیں کردے ادا کنگا۔ مرچی ما کہ اے جاگہ اوشتاتگیں یک ادارے بلوچ ویلفیئر کہ اے فقیر کالونی ءِ تہا عمر لین ءَ ایں، ادا چہ زمانگ ءَ ادا چاگردی کار بوگ ءَ، ادا لبزانکی کار بوگ ءَ، سوشل کارانی توکا ورنا ہواراں، ادا کس گونڈوانی ایجوکیشن ءِ واستہ کار بوگ ءَ ایں، ادا باکسنگ بوگ ءَ ایں، ٹیوشن بوگ ءَ ایں۔ ءُ ایشی ءَ چہ ابید ایشی ءِ جہلی یک ادارہ است ایں، نوکاپ لبزانکی مجلس، کہ ادا لبزانکی چیز بوگ ءَ، ادا پروگرام بوگ ءَ، ادا مجلس بوگ ءَ، ادا لٹریری ردوم مردمانی بوگ ءَ ایں، چاگردی ردوم بوگ ءَ ایں، ورناہاں ادب ءِ نیمگا سکین دئیگ بوگ ءَ ایں کہ آ چاگرد ءِ توکا جوانیں کردے ادا کت بکناں۔ بیایت ما شمارا اے ادارہ ءِ مردماں گوں گپ تران کنائینیں، شمارا وزٹ کنائینیں، اے ادارہ پیش داریں کہ ادارہ ءِ توکا چی چی است۔ جی دوستاں، ما اے ادارہ کہ نشتگیں، بلوچ ویلفیئر ءَ، یک انچیں واجہے ءَ گوں ہم ترانیں کہ آ اے ادارہ ءِ بانی آں چہ، ہما فاؤنڈر آں چہ شمار بیت، واجہ ماسٹر رسول بخش صاحب۔ واجہ تو مارا اے وتی ادارہ ءِ بابت ءَ کہ بلوچ ویلفیئر ایں، ایشی ءِ بیک گراؤنڈ ءَ بگوش، پژدر ءَ بگوش کہ اے چون مطلب جوڑ بوتا ءُ انگت بیک گراؤنڈ ایشی کہ اے آبادی ءَ ساری لہتیں مردم دو کلری ءَ وہدے کہ آیاں مائیگریٹ کتا ادا اتکگاں، گڑا تو آیاں ضرورت محسوس کتا کہ ادا بھی ما کلری علی محلے وڑیں یک کمکی ادارے جوڑ بکنیں تاکہ مردمانی کمیونٹی بیس ءَ ہیلپ بکن۔ تو بیسیکلی اے ادارے سارگی نام بیتا فدائین پاکستان بلوچ انجمن۔ یعنی ہما مردم جو مائیگریٹ کتا کلری علی محلے ءَ چہ لیاری ءَ چہ پدا دیما چلتا، اے جوڑ بیتا، فدائین نام کارڈ بیتا، پاکستان بلوچ انجمن جوڑ بیتا۔ کجا سال ہے؟ اے سن 96 ءَ ساری، 86 ءَ باقاعدہ انجمن جوڑ بیتا۔ 86 ءَ، 86 ءَ باقاعدہ انجمن شکل زرتگی، لیکن ایشی سرپور جو استے 84 ءَ چہ بیتگا۔ ایشی اولی مردم دوکا واجہ مرزا ظفر نام انت، سیٹھ محمد عمر بلوچ نام انت، لطیف بلوچ نام انت، نذیر احمد نام انت، اے بنیادی مردم بوتگ، فاؤنڈر مردم بوتگ۔ ہمے وڑا اے سلسلہ چلان بوتا، مردم ہوار بیان بوتگاں، ادا آبادی بڑان بوتا، اور ادے ضرورتانی پورا کنگ ءِ واسطہ تو ادے مزنیں ٹاسک بوتگاں ایجوکیشن ءُ اسپورٹس۔ و دنیگت ہمے بنیادی ٹاسک بھی ہمایاں کہ ما مردمانی ایجوکیشن اور اسپورٹس ءِ نیمگا بہ بریں۔ اگر ما اے ادارہ ءِ مرچی شکل ءَ آرگ ءَ دگہ مزنیں مردمانی توکا شکل ایش، ادا بلوچ ویلفیئر سوسائٹی نام چون جوڑ بوتا، وہدے کہ اے ادارہ ءِ سربراہ راشد رئیس رپتگیں کہ آئی ءِ علاقہ ءِ واستہ مزنیں کردے است، تو بہتر واقف ئے آئی ءَ چہ کہ آئی ءَ مختلف پڑوانی نام کشتا، خاص کر موسیقی، میوزک ءِ حوالہ ءَ توکا و سوشل پولیٹیکل حوالہ ءَ۔ 96 ءَ آئی ءِ جہدانی برورد ءَ اے انجمن باقاعدہ رجسٹر بی پاکستان بلوچ انجمن ءَ چہ بلوچ سوسائٹی۔ کہ مرچی شما اے انجمن ءَ گندگ ءَ ئے، اے ادارہ آ وہدے کہ ما بنشت ایر کتگ ءَ آ سن بیتا سال 2006۔ آ مئے ہما دور ءَ کہ ما وانگ ءَ اتیں، ما اے دوران ءَ انٹر کنگ ءَ اتاں۔ تو ہمے دوران ءَ لہتے مکران بیلٹ ءِ، مئے ڈسٹرکٹ کیچ ءِ یا دشت ءِ لہتے سنگت ہمدا گوں ما ہمگام ءَ۔ تو آ مردمانی توکا اولی مردم کہ آئی ءَ مارا یکجاہ کو، آ ماسٹر رسول بخش ءَ۔ و مئے ہمراہ اتاں، گیشتریں مردم انچیں مئے ہمراہ اتاں کہ آ وتی ملکاں چہ اتکگ اتاں کراچی ءَ پہ وانگ و زانگ ءِ ہاترا۔ و آ بری ما انچو نبشتہ گیشتر نہ کتا، بلے مارا وانگ ءِ گیشتر حب بیتا کہ ما ہم انچو لبزانک ءَ گوں ہمگرنچ بہ بیں۔ تو آہستہ آہستہ میزان میزان ءَ ما اے کہ ادارہ کہ بنشت ایر بی 2006 ءَ، انچو 2007، 8، پدا 2009 ءِ دوران ءَ ما یک مزنیں مراگشے جم داشت کہ ایشی ءِ تہا واجہ اسحاق ءِ جند ہم گون ءَ کہ آ بری ہم اگاں آ ویڈیو کسے بچاری تو اے انجمن آ شکل ءَ نہ، مرچی اے انجمن ءَ اے ادارہ کہ مئے نشتگیں اے مرحوم راشد رئیس ءِ جہدانی برورد ایں۔ ما آئی ءِ لک منوار ایں کہ چوشیں ساہگے مارا داتے کہ مرچی ما وتی ہما ایکٹیویٹیز آں یا لبزانکی ایکٹیویٹیز بہ باں یا چاگردی بہ باں یا کجام ہم وڑیں چست ءُ ایر بہ باں، ما آیانا ادا جم دار۔ چی مارتگ کہ ای ادارہ ءَ تئی سوسائٹی ءَ تئی چاگرد ءَ چی داتا، ورنا بہ باں، جنکو بہ باں یا عام سوسائٹی بہ باں، تو واسطہ بابت ای کرد ءِ بابت چیزے گوش۔ اچھا، بنیادی طور پر بچارے، بنیاد تو کہ کراچی ءَ ہمینچو بلوچ علاقہ ہیں یا ہما کہ پسماندہ علاقہ ہیں، جو گورنمنٹ ءِ نیمگا انتظامیہ، سیاسی طور پر، سماجی طور پر، جو نگلیکٹ کنگ بیتگ ءُ لگتمال ءُ پسماندہ علاقے ہیں، اودا تو گندے بازیں مسئلہ ہیں۔ آئی توکا مزنیں مسئلہ منشیات ءِ ءُ دومی ناخواندگی کا تعلیم ءِ نہ بیگ ءِ سبب ہے۔ اور اے تمامیں مزنیں جیڑہ ہیں مئے ادا ہرچی مئے بلوچ سوسائٹی ءِ توکا جو کراچی ءَ ما موجود ہیں، اے ہر جاگہ اے مسئلہ مسائل موجود ہیں۔ ادا مئے فقیر کالونی ءَ ہم مئے چاگرد ءَ ہمے چیز موجود ہیں، بے روزگاری، غربت ہیں، ءُ سماجی مسائل ہیں۔ مئے ادا چد ءُ ساری مئے کماش بیتگاں، نوجوان بیتگاں، آیاں سک جہد کتا اور وتی جہدانی سبب ءَ ادا یک شریں آرگنائزیشنے جوڑ کتا۔ اور آ آرگنائزیشن ءَ مرچی تو گندگا ئے، بلوچ سوشل ویلفیئر نام ءَ چہ، اور آ باز شریں کارے کنگا ئے۔ منی نام حمیرہ اے، حمیرہ بلوچ۔ اور من ادا نوکاپ ءِ ممبر آں۔ نوکاپ ادا 2011 ءَ جنکانی گل جوڑ کنگ بوتا ممبرشپ۔ اور ہما ٹیما چہ ما نوکاپ ءِ باسک۔ ما ادا ویلفیئر اتکگاں تاں لینگویج ونتا۔ او ادا وتی جیسے کہ دزگوار بیتگاں اور ماسٹر رسول بخش بیتا اور دگہ سر بیتگاں، مارا وانینتگ لینگویج۔ گڑا ما ایشانی توکا چی مطلب انٹرسٹ بیت۔ پیسر ما ادا نیتکگاں او ادا کہ ہمے وانگ ءِ رجحان بندات بیتا او ادا اتکگاں، ادا لینگویج، کمپیوٹر سینٹر او لبزانکی گلا مطلب بار کتگاں او لبزیں باقاعدہ مطلب لکھگ ادا اسٹارٹ کتا او یعنی آرٹیکل ہم پبلش بیتگاں۔ او لہتے و سیاسی نیمگا شتگاں۔ ہر یکے ہما وڑا انٹرسٹ۔ لہتے جنک ہما ٹیما کہ مارا گون بیتگاں، آواں انگا گون آں، بلے بلوچ جنک کہ تو در نیایاں نا لوگا چے۔ نی لہتے ودی مارا پیسرا ما ہچ وڑا وانگ نزانتا بلوچی ءَ۔ او مارا انٹرسٹ ہم نہ بیتا۔ رندا کہ ما لٹریچر نیمگا اتکے، ادب نیمگا، گڑا بلوچی آرٹیکل وانگ اسٹارٹ کو، آسمانک چی او اے دگہ چیز چیاں۔ منی نام شہزاد ہمراز ایں۔ چنانچہ بنداتی دشتا نشتگاں، انوں پہ علم و زانت و شوہازا ہمدا کراچی آں۔ چیزے سال بیت، تقریباً 7 چہ 8 سال بیت اور کراچی یونیورسٹی ءَ فزکس وانگا، بی ایس کنگا۔ جی سر، اے پوریں ماڑی شما گوشیں بلوچ ویلفیئر سوسائٹی، اشی توکا جتا جتائیں ما گوشیں کہ بہر استاں۔ یکے نوکاپ لبزانکی مجلس ایں کہ آ بلوچی زبان ءِ سرا کار کنگا ایں، آئی ءِ سالانہ پروگرام باں، و درچی دیوان ہم باں، پجاری دیوان باں، و داد دیوان ہم باں، شاعر چرچہ بھی لوٹانی کہ آئی ءَ داد دیے دلبڈی واسطہ۔ و اشی ءَ چہ ابید۔ منی نام عنایت علی ایں۔ ما انی ایڈیڈ یونیورسٹی ءَ چہ الیکٹریکل انجینئرنگ کنگا آں اور انی بلوچ کیریئر کونسلنگ ءَ ایز اے پریزیڈنٹ وتی رول ادا کنگا آں۔ جوان۔ تو اے ادارہ ءَ یک بلاہیں جوانیں یک رولے کسے ادا کنگا ئے۔ ادا اے ادارہ ءِ وتی جند ءِ واہگ ءُ واہشت ات یا تئی جند ءِ کہ تو گوشت کہ من کسے وتی سروس ءَ دئیگ لوٹاں وتی چاگرد ءِ مردمانی واسطہ یا نوجوان ورناہانی واسطہ؟ اے واہگ ءُ واہشت مئے واجہ ماسٹر رسول بخش ءِ گا کہ آئی ءَ سما کت کہ مئے کرا کیریئر کونسلنگ ءِ مزنیں مسئلہ ئے است۔ اور واجہ ماسٹر رسول بخش ءَ اشی ءِ بنیاد 2018 ءَ کت اور آئی ءَ چہ بعد مئے ہم سال ادا الیکشن باں چہ اپنے واسطہ نا، پریزیڈنٹ واسطہ، وائس پریزیڈنٹ واسطہ۔ اور 2020 الیکشن ءَ ما اوشتاتاں، پریزیڈنٹ بوتاں۔ اور مئے ایڈوائزر ہم سال ماسٹر رسول بخش ءَ، آئی ءَ مطلب ہرچ وڑے کار مدد دی۔ وہدے کہ بلوچ سوسائٹی جوڑ بی، مرچی مئے بلڈنگ ءَ نشتگیں، اے جاگہ رجسٹر بیتا، وقت اے جاگہ اصلا مئے جاگہ، مئے ہما مردم تیار ہے کہ دبئی ءَ، یو اے ءَ، قطر ءَ، ہما کو بیتگاں، اے ہما زر جمع کتا، اے جاگہ ما گپتا۔ اے جاگہ مئے کمیونٹی ءِ ذاتی، نہ کوئی سرکار ءَ ہمارا داتا، نہ دگہ این جی اوز ءَ ہمارا داتا۔ اے مردماں، مئے ہما مردم جو زحمت، محنت کرنے واسطہ، کار واسطہ، روزگار واسطہ دبئی و بحرین ایدے ملک ءَ شتگاں، ہما ٹکا ٹکا جمع کتا، اے جاگہ گتا، ما اے جاگہ گتا 90 ساری۔ اے جاگہ گتا، ہما زمانگا لکھ 1.5 لکھ قریب تو کئی جاگہ گتا، 2 لکھ نزدیک جاگہ گتا۔ پدا وقت گزران بیتا، اے رجسٹر بیتا 96 ءَ بلوچ سوسائٹی نام ءَ۔ پدا واجہ راشد رئیس ءَ کہ اسٹرگل کتا کہ من شمارا اے بلڈنگ، اے جاگہ سرا اے وڑیں بلڈنگ، اے ماڑی جوڑ کنان دیاں۔ واجہ راشد ءَ 2014، 15 ءَ چہ سلسلہ شروع کتا۔ داں کہ 2017، 18 میان ءَ اے ماڑی مکمل کتا، مئے حوالہ کتا۔ وقت گزران بیتا، آئی جہد ہم جاری بیتگاں، لیکن انچیں ناگہانی حادثہ بیتا، گناہ کہ روڈ ایکسیڈنٹ یا واجہ وفات بی۔ و مرچی کہ مرچی نشتگیں ما ہمائی جہدانی۔ نوکاپ ءَ ما گیشتر منی ماں کہ عہدہ زرتا آ جنرل سیکرٹری بیتا، مزن کارگشاد بلوچی ءَ گوشنت۔ منی گیشتریں عہدہ مزن کارگشاد ءَ بیتا کہ آئی ءِ سبب اشیں کہ سنگتاں گوشتا کہ یار تو چو مارا چہ کمو سینئر ئے۔ سینئر کہ بلوچی ءَ گیشتر تو سنگتانی گوما یکجاہ ءَ بلوچی شاعر بہ باں، نبشتہ کار بہ باں، تو گیشتر وانگ ءُ زانگ ءِ توکا ئے۔ تو شتر ایشی ءَ ہینڈل کت کن ئے اے عہدہ۔ تو آئی ءَ چہ پد من صدر ہم بیتگاں یک سالے ءَ۔ او آئی ءَ چہ پد انچو انچو ما ایدگہ ہم سنگت موقع داتگاں کہ دیما بیاں۔ او منی گیشتر منا جو عہدہ گون بیتا، آ جنرل۔ تو گندے ما جو محسوس کتا کہ مارا فائدہ مئے نوجوانانی توکا لکھگ وانگ ءِ رجحان اے انسٹیٹیوشن ءِ وجہ ءَ چہ سک دیما شتگ۔ تو گندے ادا جنکاں مئے جنک انچو دیما شتگاں کہ سروس تک کنگا ءَ اور چینلاں ہم بیتگاں بلوچی۔ تو مطلب ہما وانگ ءِ سبب ءَ چہ اور اے آرگنائزیشن ءِ وجہ ءَ چہ مرچی ادا یک شریں مطلب تو گندے یک ماحول اے سوسائٹی توکا مئے پسماندہ وانگ ءِ یک رجحان نوجوانانی توکا خاص کر جنکانی گا اور بچکانی تہا پیدا بیتا۔ اور ادا دگہ یک چیز ءِ باوجود مگر اے بچکانی ہم شریں بہرے اور جنکانی شریں بہرے ترا ایجوکیٹڈ ملی۔ ماسٹر تک ڈگری حاصل کتگ و تئی یونیورسٹیز تک شتگ اور سروس ہم کنگا جاب اور ادا ہمیں ادبی فیلڈ ءَ تو بچارے شام میں سنگتاں نوجواناں یک شریں آرگنائزیشن تئی جوڑ کتا اور آ باقاعدگی سر وتی ادبی نشست مردم ہستن۔ چوناہا چی ایس آر are او ماشو شہید راشد رئیس آرگنائزیشن شوشاں کہ شہید راشد رئیس سے فیملی ممبر ہستاں کہ ہماہاں زرتا ءُ گرنچ داتا و ادا گونڈوا وانینگا ہمائی نام سرا، یعنی کہ مفتا گونڈوا تعلیم دیگا ہاں۔ ایشی چہ ابید بلوچ کیریئر کونسلنگ کہ آئی پروگرام با 15 روچ سرا پیشا ہفتگ سرا بوتگا کہ اودا گونڈو تیار کنگ پہ یونیورسٹی لیول ءَ کہ تو فیلڈ ءَ چون وتی ءَ سلیکٹ کنئے دیما۔ بازیں گونڈو ہستیں کہ آ فیلڈ ءَ چون سلیکٹ کنئے کہ آیاں دیما بازیں مشکلات باں، جیڑہ باں۔ نو ہمے واسطہ اے آرگنائزیشن ما ادا اڈ داتہ کہ ادا گونڈوانا اے بابت ءَ سرپدی دیگ بی کہ ترا وتی فیلڈ چون سلیکٹ کنگی۔ او دگہ بازیں سرحال ہستہ کہ آنی سرا مئے لیکچر باں، پروگرام باں۔ اصل ءَ ما دو وہدے کہ ادارہ جوڑ کتگ کہ من اے ادارہ ءِ گونا چہ من مائگریٹ کتگ کرمیں تاں، من اے ادارہ ءِ واحد سرا سیکرٹری بوتگاں۔ و منی چیز بیسیکلی بیک گراؤنڈ پولیٹیکل حوالہ ءَ نیشنل اسمبلی نیمگا بیتا۔ بیسیکلی وہدے من محسوس کتا کہ مئے بھی حلقہ ءِ توکا بایدیں سنگت ءِ توکا شوق استیں، لیکن آیاں دستگروک لوٹی کہ آ بلوچی لبزانک و ادب و شاعری و اے چیزانی نیمگا بیایاں۔ مئے تو کسانیں گونڈیں مثال کامران ایں۔ گڑا ما چارتا کہ مئے اے گونڈوانا راہشونی لوٹی۔ و ما چی مزنیں زانتکاریں بلوچی جہدکاریں گو کہ پولیٹیکل حوالے کم و باز منی شرکت ہست ایں، لیکن لبزانکی حوالہ ما وڑا سرپر بنا کتا بیتا۔ گڑا ما چارتا ہمے گونڈوانا پلیٹ فارم یا جاگہ مچ کنگ ءِ واسطہ ایک ادارہ جوڑ کنگ بی۔ ہما زمانگ ءَ مارا مختلف پروجیکٹ بیتگاں۔ مئے کرا ایجوکیشن پروجیکٹ بیتا، زالبولانی ہنر سکھارگ ءِ واسطہ کڑائی سرا سینٹر بیتا۔ او مہلوک ءَ سہولت دیگ ءِ واسطہ، آسراتی دیگ ءِ واسطہ ڈیکوریشن سامان بھی داتا ما۔ مہلوک ءِ میت و کار سیرانی واسطہ ما رضاکار ءَ باز کار بھی کنائینتا مردمانی۔ و نوجوانانی کمیٹی جوڑ کتا۔ تو ماشاءاللہ سجی چیز ہستاں، لیکن وانگ و زانگ ءِ جو لبزانک ءِ جو ضرورت ہے، آ چیز نہیں۔ گڑا ایشی کمی پورے کنگ ءِ واسطہ گڑا ما اے نوکا لبزانک ءِ نام سے کسانی گیدرنگے جوڑ کو۔ اے گیدرنگ ءِ اولی روچ منا یاد ایں، شاید ترا یاد نہیں کہ تو منا لوئی مارکیٹ ءِ کتاب والے کرا ملتگ تے، تئی ریفرنس منا واجہ راشد ءَ داتگ کہ من کو منا اسحاق خاموش ءَ ملگ نہیں کہ آ بے بے چکاں دلبڈی بداں۔ اور اے من تے اولی ملاقات کہ نیمروچ ٹیم ءَ ترا موٹر سائیکل گونا، من ترا اولی ملاقات ءَ تئی۔ کہ تو بھائی تو فیمس مردے تے زانتے ترا کسا، تو منا نہ زانتے گا۔ ترا ما سلام دعا بات رو موتی ہر کو چو چو میں رتے گنڈو ہاں۔ اے دلبڈی کنگ لوٹی۔ ما وشاں کہ ہما روچا تو من انچیں ریسپانس دات، دنیگت کا من تے مہر محبت برقرار نشتگ۔ قرض، قرض، بالکل۔ ایش 15 جولائی 2006 ءَ باقاعدہ من نوکاپ جوڑ کت۔ اور نوکاپ ءِ اولی سیکرٹری واجہ ایاز نیاز ءَ اور واجہ ماسٹر ابراہیم آئی صدر بیتا اور ما آئی فاؤنڈر۔ مثبت بدلی وہ خیر اتکا، کچھ حد تک اتکا، زیادہ نہیں اتکا۔ ایشی سبب ایشی کہ ما اے ایکٹیویٹیزانی، مئے اے ایکٹیویٹیزانی کنگا بازیں سنگتی ءَ دلبڈی رستا کہ آ دیما بہ وانگ و زانگ ءِ یک رجحانے پیداک بیتا۔ ما نہ گوشیں کہ اے وانگ و زانگ ءِ رجحان تہنا نوکاپ ءَ پیداک کتا، بلے اے وانگ و زانگ ءِ رجحان ءِ توکا، اے پیداک کنگ ءِ توکا مئے درستیں سنگتانی بار ہوار ایں۔ و مرچی باندا ما گندیں کہ مئے اے سنگتاں مرچی یونیورسٹی لیول ءَ آں۔ و آیانی جستیں چست و ایر زیادہ ہما طالب علمی سرگرمی آیانی ایکٹیویٹیز، بلے چو کہ لبزانکی دیوان باں، گڑا آیانی بار لازم ہور ایں۔ تو ما چیزے حد تک سوبمند ایں کہ مئے ہمے ایکٹیویٹیزاں چہ لہتے ورنا ہما نبشتہ کنگے و وانگے حب پیداک بیتا، ہمے بلوچی ہمے ایکٹیویٹیزانی وجہ۔ مرچی اگاں نوکاپ لبزانکی مجلس مہ بیتیں تو نا ماسٹر رسول بخش بیتگا، ما گنداں ادا کراچی دگہ نسبتا ادا وتی بلوچی زبان نے زانگ و سرپد بیگ و آئی گوں دوستی دگہ جاگہ ہم ہا، بلے ادا ہم سک باز ایں نوجوانانی توکا خاص کر۔ اور تو گندگا ئے کہ آ باقاعدگی سرا وتی یک ادبی گلے ہلائینگا ایں، آرگنائزیشنے ہلائینگا ایں، بس جوانی سرا۔ اور پدا اے را اے انسٹیٹیوشن میں اے عمارت جو جوڑ بیتا، ایشی توکا مئے کوہنیں سنگتاں راشد رئیس بیتا، یہ باز مزنیں بہارے بیتا کہ آئی ءَ جست ءَ دا جدوجہد کتا، وتی جدوجہد ءِ سبب ءَ چہ گورنمنٹ ءَ چہ ادارے ءَ چہ ای مئے مطلب باز جہد ءَ چہ رند اے عمارت ءِ شکل ءَ مارا اے دستیاب ایں مرچی۔ اے توکا ما ادبی اور ادا نہ صرف ادبی بلکہ تعلیمی، ادا تعلیمی طور پر بھی تو گندے کہ مئے ادا کمپیوٹر کلاسز بھی لگائے، مئے ادا ٹیوشن سینٹر بھی لگائے، مئے ادا لینگویج سینٹر ہم لگائے۔ آئی ءِ گوما گوما ما ادا جالا تی باکسنگ ءِ باقاعدہ ایک موجود ہے کلب ہے، اور ادا باقاعدہ ڈیلی جنک اور بچک آ کایاں باکسنگ ءَ اور اسپورٹ ءِ گوما وابستہ ہیں۔ اور ہمے وڑا فٹ بال، ہمے فٹ بال ٹیم ہم ادارے ہستے۔ اور آ ٹیم باقاعدہ رجسٹر ہے اور کراچی ٹورنامنٹ توکا لیب کن، گوازی کا۔ اور ہمے وڑا ہمے کرکٹ ءِ بھی نوجوانانی توکا ٹیم ہستے۔ یعنی اے کریڈٹ اگر تو گوشے، گڑا اے انسٹیٹیوشن ءَ را روتے کہ اے تمام پازیٹیو چیزاں، اے مرچیگیں مایوسی ءِ دور ءَ ہر نیمگا ہر سر وتے ادا شری ءِ سرا آرگنائزیشن بہ تو گندے ادا ادبی کار ہم بیگا ایں، ادا ایجوکیشن ہے اور ادا اسپورٹ ءِ نیمگا بھی۔ اور دگہ سماجی مئے مسئلہ ہستا راجی ہم ہمے مئے انسٹیٹیوشن ءِ تحت جہد کنگا ایں، کوشش کنگا ایں کہ آ مسئلہ ہم۔ اچھا، مئے کرا سرا کیڈٹ پروگرامنگ ءِ دو پارٹ ہیں، یک تو ماس کونسلنگ، یکے بھی انڈیویجول کونسلنگ نا۔ ماس کونسلنگ توکا ما اے کنیں کہ ما لیکچرار کار ہما کہ تو فیلڈ ءَ ماہر ہیں، جیسے کہ سر امین وڑے لیکچرار ہیں اور انچے بازیں مئے لیکچرار ہستا کایا ما ماس کونسلنگ کنیں۔ اور دومی لہتے مردم کایا انڈیویجول کونسلنگ کنیں، مئے کرا ڈائریکٹ رابطہ کنیں۔ ما اے سما کتگ کہ مئے گونڈو کنفیوز ہیں، مئے گونڈوانی کرا صرف دو فیلڈ بارے علم ہستیں، انجینئرنگ، ڈاکٹر۔ پری میڈیکل، پری انجینئرنگ۔ ایشی ءَ چہ ابید نزاناں کہ ما دگہ چے کت کنیں اور ما چتو یونیورسٹی ءَ اگاں مارا وتی جند ءِ فیلڈ رسگا نہ ایں، کمو ڈومیسائل ءِ مسئلہ ءَ چے یا تو آئی ءِ نمبر کم ءَ، آ پدا چون وتی فیلڈ ءَ چینج کت ءُ انٹرسٹ ءِ نیمگ ءَ روت۔ اے چیزاں بہ علم نیست، گڑا ما چون کنیں، اشانی جست بکنیں، اشانی کونسلنگ توکا لہتے سوال ہمے، گڑا اودا چہ مارا جواب ملے کہ کنگ چے لوٹی۔ اور ایشی کنگ ءِ واستہ ایشی ءِ لہتے ریکوائرمنٹ بہ یونیورسٹی آنی، گڑا ہما ریکوائرمنٹ ءِ مطابق ما آئی ءَ گوشت تو اے فیلڈ ءَ برو، ایشی ءَ چہ بعد تو اے فیلڈ ءَ اتک کنے، تئی انٹرسٹ ءَ تھا۔ اور دومی اگر لہتے کلیئر بی وتی مائنڈ ءَ چے کہ من واقعی میں اے کنگ لوٹاں، گڑا ما پدا اسٹوڈنٹانی ایڈمیشن پروسیس ءَ بہ ہیلپ کنیں۔ آنی آن لائن ایڈمیشن پروسیس باشد، ایشی ءَ چہ بعد ما یعنی اسکالرشپ ءَ بھی ہیلپ آؤٹ کنیں کہ اسکالرشپ فارم چون فل باں، چی واسطہ کجام ڈاکومنٹ لوٹاں۔ سر، اے آرگنائزیشن توکا چوناہا ایس آر آر او ءَ من یک وہدی ٹیچر بوتگاں، وانینتا، ایشی ءَ چہ ابید نوکاپ لبزانکی مجلس ءَ من 2013 یا کہ 14 ءَ چہ گون آں کہ یک ٹیمے من حسابدار بوتگاں، پدا تقریباً 3 یا کہ 4 سال بی کہ ما ادے جنرل سیکرٹری آں۔ جوان۔ تئی مطلب ٹریننگ وغیرہ کہ تو جنرل سیکرٹری بوتگ ئے، ہستے انگت جنرل سیکرٹری؟ جی، ہستے، انگت ہستے۔ گڑا ادا شمئے کرا ماہانہ مطلب دیوان با، گیشتر لبزانکی دیوان با، ادبی دیوان با یا دگہ دگہ سرحال ہم دیوان با؟ سر، چوناہا چہ نوکاپ توکا دیوان کہ مئے با، اے ادبی دیوان با۔ اور بلوچ کیریئر کونسلنگ کہ ہستے، ایشی پروگرام با، ایشی پیسرا گوشتے کہ ادا گونڈوانا باز سرحالانی سرا سرپدی دیگ بی۔ نوکاپ ءَ پیشا و خیر درچی دیوان بوتگ کہ یکشنبے روچا ما دیوان ایر کتا، بلے مروچا سنگت انچو جتا جتا ہاں، یعنی من دگہ جاگہے کپتگاں، دگہ سنگتے دگہ جاگہے شتا۔ انو تنا مئے پروگرام بوگا داد دیوان یا کہ پجاری دیوان۔ چوشیں مثال استاں؟ چوشیں درور بالکل ہستے کہ نوکاپ لبزانکی مجلس تانا ہما تو مردیں آدم گون بیتا۔ انچو انچو روان روان تقریباً 2015، 16 رند تو لہتے جنکو دیما اتک۔ آہاں ہم وانگ و لکھگ ءِ حب استا تو ماسٹر رسول بشک آنی جستیں دست گپت و آ کمو سکین داتاں، سر و سوج کتاں کہ ای وڑا، ای پیما لبزانک نبشتہ کنگ بیت۔ تو آنی توکا چندے نام ما گراں کہ مرچی و خیر مارا گون نہ، بلے نوکاپ لبزانکی مجلس ءَ چیزے جنکو ءَ اے دلبڈی داتا کہ آ لبزے ونت و نبشتہ کت کناں۔ بلائیں گپے۔ تو آنی توکا لہتے مئے ہما کرن امیر بی بی یا بختاور بی بی، اے دوئیں گوار آں، ٹھیک ہے، اور ناظمہ حفیظ بی بی، لہتے جنکو آں، اے درو راشد رئیس ءِ، تو بگو برازتکاں و گوارزتکاں۔ اے ہما فیملی ءَ گوں تعلق داری۔ دگہ بازیں جنکو ہستاں کہ منا نام یاد نہ، بلے نوکاپ لبزانکی مجلس ءِ ہمے گرلز ونگ ءِ توکا لہتے جنکو ہم وتا دیما آرگ ءِ جہد۔ مئے کرا لہتے فیلڈ است سی اے نا، سی اے بارے ما تو بے باز کم مردم تک سی اے ایک فیلڈ است۔ اور دگہ نی ٹیکنالوجی زمانگ ءَ انی پیداکیں آن لائن کار نا، ما اے آن لائن کار ءِ توکا چہ لہتے کسانیں کسانیں اسکل سکگ لوٹاں، جیسے کہ یک مردمے اگاں ویب ڈیزائننگ زاں، آن لائن کار توکا کت کن، اور آن لائن کار ءَ چہ بعد ویب ڈیزائننگ ءَ چہ بعد آئی ءِ گرافک ڈیزائننگ است، دگہ چہ کار بازیں است۔ ما اشاں ہمے گوشگ لوٹیں کہ شما صرف انجینئرنگ و ڈاکٹر پشت مہ تچے کہ مئے پورا یک مطلب سنگتاں شہر یا پورا مکران مردماں گیشتر ڈاکٹری انجینئرنگ پشت تچگا ایں۔ یک برے آ برواں گوگل بکناں، اگاں کہ گوگل ہستیں، کہ بیچارہ کجا وتی کیریئر ءَ کشت کناں۔ و دومی گپ اے بیچارہ کہ مئے ملک ءِ تہا کجام کیریئر ءِ اپنے ہست ویلیو۔ مئے کرا بازیں انچیں شریں کیریئر ہست کہ ویلیو نہیں۔ نی آیا اے بھی چیز چارگ لوٹی یک کیریئر ءِ واسطہ، جیسے کہ مئے بازیں سر ہست سوشیولوجسٹ آں یا تو انٹرنیشنل ریلیشن توکا، بلے آیاں زیادہ آسر ویلیو نہ دیا سوشل سائنس مردماں، بنسبت انجینئر، ڈاکٹر، ایشی چہ بعد سی اے کنوکاں۔ اور ایشی چہ ابید بھی دگہ لہتے فیلڈ ہستاں کہ انی آن لائن بیگا ایں، آیاں کوئی خاص ڈگری نہیں، مطلب 3 ماہی کورس آں، 6 ماہی کورس آں، ایشی چہ بعد بھی تو یک وتی واسطہ جاب کیریئر کت کنے۔ کسانیں کورس انی کامیاب جوان پروگرام پاکستان ءَ اے بھی کنائینگ ءَ ایں۔ جیسے کہ 6 ماہ توکا ترا میکاٹرونکس وانینی، روبوٹکس ءِ، ایشی چہ ابید بھی ترا ویلڈنگ کورس کنائینی، ایشی چہ ابید کمپیوٹر کورس کنائینی اور آرٹیفیشل انٹیلیجنس کورس کنائینا۔ انی کمو دنیا ہمے نیمگا گام زیریں روانی۔ ایشی نیمگا کہ رواں، اشانی واسطہ اشانی جند فیلڈ بھی فائدہ بھی اور ٹیکنالوجی بھی۔ مئے سچے کار والنٹیئرزم ءِ کار ہے، سچے مئے والنٹیئر ایں۔ ما ادا مطلب کچ موز نہ زوریں۔ ما بس ہمے لوٹیں کہ ہرچ مشکلات کہ مارا وتی کیریئر ٹیمبا یا تو وتی ایجوکیشن ٹیمبا فیس بوتا، ایشاں مئے گونڈو، مئے سنگت، مئے دوست چہ فیس مکناں، ما آنی واسطہ یک کلیئر پاتھ ء پرووائڈ بکنیں تاکہ وتی منزل۔ اور ہما سنگتاں کہ مرچی آئی توکا مئے مزنیں سنگتاں مئے کردے ہستیں، اصغر آزگی، ظفر کریمی، اے آر دادی، پروفیسر عبدالرحیمی، باز سنگتاں حسن علی حسن کہ مئے نام اور مزنیں مہر تئی ہستیں کہ دنیگت مرچی ثبوت ایں کہ 15 20 سال گوستا، انگت مئے گناہ کو بگا ہم۔ آئی ماشاء شمئے جندے محبت مہر بوتا کہ مارا مئے محبت انگت کشی مات کا۔